بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ اے ربیع الاول ءِ ماہ ءَ یک انچیں بدعتے جوڑ بیتا کہ 12 ربیع الاول ءِ روچا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلاد منائینگ بی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءِ روچ منائینگ بی۔ و اے روچا بازیں خرافات جوڑ کتگا مردماں کہ لوگانی سرا جھنڈا و لوگانی سرا لیٹ و ریلی و قسم قسم ءِ دگہ خرافات مردماں جوڑ کتگاں۔ منی یک سوال خالی اے مردمان چی ہمشی کہ اگا اے یک نیکی یے و اے اگا یک شریں کارے، اے عبادتے، منا بس یک دلیلے بدے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ یا کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین کہ آیاں وتی دورا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلاد منائینتا، آیاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدا بیگ ءِ روچا خوشی منائینتا یا کوئی ریلی کشتا یا کہ وتی لوگانی سرا لیٹ جتا۔ او اے مردم کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلاد منائینا، اشانی یک نظریہ ہمشی کہ اے گوشاں کہ مارا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گونا سک باز محبتے، مارا سک باز دوستے واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ اے یک دروگے، نئے شمارا دوست واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ اگاں شمارا واجہ نبی صلی اللہ علیہ وسلم دوست بیتے، گڑا سال ءِ یک روچے اناں، بلکہ سال ءِ 12 ماہ، بلکہ وتی تمامیں زندگی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ طور طریقے ءَ تو وتی زندگی گوازینتگا۔ او اے میلاد ءِ جشن منائینگ و ریلی کشگ و وتی لوگانی سرا لیٹانی جنگ، اے دگہ ہچ نئے، اے یک شوبازی یے، اے مردمانا پیش دارگے کہ بچارے ما چچو محبت کناں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گونا۔ اگاں ترا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گو محبتے، گڑا آئی ءِ طور طریقہ و واجہ ءِ سنت ءَ اختیار بکنے تاں۔ بازیں مردم اے گپ جناں کہ بیا شمارا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدا بیگا ہچ خوشی نے، شما خوش نہ تا پہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدا بیگا۔ ما گوشاں آ مسلمان، مسلمانے نئے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدا بیگا خوش نئے۔ مارا اوں خوشی آ، ہر یکے ءَ خوشی بی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیدا بیگا، بلے آ خوشی منائینگے طریقہ اے نئے، پرچا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا اے سوج نہ داتا، اے یک نیکی نئے، اے یک عبادت روچے نئے۔ او دگہ یک گپے شما جنے کہ ہما کس کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءَ نہ منائینی، آ کافرے۔ اللہ اکبر۔ تو زانے تئی اے گپ کجا کجا اور کے کے ءَ سر بیگئے؟ اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ نہ بنائینتا، واجہ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ءَ نہ بنائینتا، عثمان رضی اللہ تعالی عنہ ءَ نہ بنائینتا، حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ نہ بنائینتا۔ تو گوشگئے کہ ہما مردم کہ میلاد ءَ نہ بنائینی، آ کافرے۔ خیال بکن کہ تئی اے الفاظ آیاں ہوں لگگایاں، آئینی گونا اور آ دگہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءَ لگگایاں۔ و صحابیانی گونا اور تابعین، تبع تابعین، سلف صالحین اور چاریں ائمہ کرام، چاریں اماماں ہوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلاد نہ بنائینتا۔ مئے جرم چیے؟ مئے غلطی چیے؟ ما بس یک دلیلے لوٹے شمئے کرا کہ یک دلیلے مارا بدے کہ واجہ ءِ میلاد منائینگ جائزے اور اے بدعتے نئے۔ ما ہوں باندا چہ منائینگا شروع کنے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلادا۔ ما وا ہما کارا کنگئیں کہ عمر بن خطاب و ابو بکر صدیق ءَ کتگاں رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اگاں ما گستاخے، گڑا نعوذ باللہ من ذالک، شمئے الفاظ آیاں ہوں لگگایاں گو۔ ہمے وڑا یک عالمے نندوک بی مجلس ءِ تہا، آئی ءَ را گوشگ بی کہ بیا تو وا انچیں عالمے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلادا نہ مننے اور نہ بنائینے۔ گڑا اے عالم آ مردکار ءَ جست کن، شی منا اے بگو، میلاد ءِ منائینگ یک نیکی یے یا کہ یک برائی یے؟ آ سوچ و فکر ءِ توکا کپی۔ پدا گوشی، برائی و بیت نہ کا، پرچا کہ آ وت اے روچا منائینگ ءَ انت۔ گوشی، تی نیکی یے۔ شی شریں نیکی یے۔ اگاں اے نیکی یے، اے نیکی ءِ بارے ءَ مارا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا یا نہ گوشتا؟ نی ادا آ لاجواب بی، پرچا کہ اگاں گوشی کہ گوشتا، گڑا مارا دلیل لوٹی کہ واجہ کجا گوشتا کہ منی میلادا منائین۔ او آ گوشی کہ نہ گوشتا، گڑا تو پرچا اے روچا منائینگا ئے؟ گڑا آ ادا لاجواب بی۔ اور مئے ہوں شمئے گوما جست ہمشی کہ اگاں واجہ منائینتا، مارا دلیل بدیتاں۔ شمئے دلیل چیے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ میلاد منائینگے 12 ربیع الاول ءَ کہ واجہ ءَ را حدیث اشی کہ واجہ ءَ را جست کنگ بی کہ واجہ تو دوشنبے روچا پرچا روچگ بئے؟ واجہ پرمائینی کہ اے روچا ما پیدا بیتگاں۔ اور دیما واجہ پرمائینی کہ اے روچا، دوشنبے روچا و پشنبے روچا منی اعمال نامہ اللہ سبحانہ تعالی کرا پیش باں۔ حالانکہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہر دوشنبے ءَ روچگ بیتا، ترا اگاں میلاد منائینگی تو ہر دوشنبے ءَ روچگ بہ بے میلاد ءَ منائین، نہ کہ سال ءَ یک برے۔ اور اصل حدیث چیے کہ دوشنبے اور پشنبے واجہ روچگ بیتا، اعمال نامہ اللہ سبحانہ تعالی کرا پیش بیتگاں۔ اور حدیث اصل ہمشی کہ اعمال نامہ پیش بیگے وجہ چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم روچگ بیتا۔ اور شمے دومی دلیل قرآن ءَ چہ شما دئیتے، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا، کہ بگوش وتی مردماں کہ ہرچ فضلے و رحمتے اللہ سبحانہ و تعالی شمے سرا کتا، آئی سرا خوش ببیتاں۔ تو لہذا واجہ نبی صلی اللہ علیہ وسلم سجن چہ مزنیں رحمتے، ما ہمے ہبرا آئی خوشیاں منائینگائیں و میلادا منائینگائیں۔ اشی توکا ہچ شک نی کہ مئے شمے واسطہ سجن چہ مزنیں رحمت واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ بیائے ما بچاریں کہ ای آیات سرا مئے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین یا کہ آدگہ صحابہ و سلف صالحین مئے امام آیاں ہمے ڈولا عمل کتا۔ تفسیر توکا کہتے کہ ادا قل بفضل اللہ و برحمتہ، اللہ سبحانہ و تعالی فضل و رحمتا چی مراد دین اسلام، قرآن، واجہ نبی صلی اللہ علیہ وسلم در سنتاں، ایشانی سرا ما خوش ببیں۔ اور خوش بیگے انداز چیے کہ مئے اللہ سبحانہ و تعالی شکر بگرے، ای انداز خوش بیگے، نہ کہ ما روڈاں در بیائیں او ای ڈولا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ناما یک خرافات جوڑ بکنے۔ او زیادہ نہ، چیزے سال پیسر شما پشتا برویتاں، کم وتی تاریخ چست بکنے، وتی بزرگ کماشاں جست بکنے تاں کہ 30 سال، 35 سال پیسر ہمے 12 ربیع الاول روچ 12 وفات گوشگ بیتا۔ 12 وفات روچے، بیا 12 وفات روچے۔ ای 12 وفات روچ چی ڈولا تبدیل بیت 12 میلاد توکا؟ بلے اشی توکا ہچ شک نے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وفات روچ 12 ربیع الاول۔ گڑا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دورا آئی خلافت دو رندا، 2 سال آئی خلافت کو و دو رندا 12 ربیع الاول اتکا۔ آئی ءَ میلاد نہ بنائینتا۔ ہمے ڈولا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، آئی ءَ 10 سال خلافت کو، 10 سال ءَ 10 رندا 12 ربیع الاول اتکا، آئی ءَ میلاد نہ بنائینتا۔ ہمے ڈولا عثمان اور علی رضی اللہ تعالی عنہم اجمعین، اشانی ہوں خلافت اتکا و شتا، اشاں ہوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم میلاد نہ بنائینتا۔ ہمے وڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم لوگ بانو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا 40 سالا تک حیات بیتا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم وفات بیگا رند آئی ءَ یک برے بھی نہ منائینتا۔ تو لہذا آئی ءَ چہ گیشتر ما واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دوست نہ دارے، آئی ءِ دوستی چہ مارا چہ گیشتر بیتا۔ اصل اشی کہ قرآن و سنتا چہ ای چیز ثابت نہیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم میلاد منائینگی، ای ریلی کشگ، ای لیٹ و چراگا کنگ، ای یک خرافاتاں، ای یک بدعتاں۔ آ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وفات بیگا چہ 600 سالا رند جوڑ بیتگاں۔ ای ہمے خرافاتاں۔ و واجہ فرمائنی، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہرچ یک شخصے انچ یک عملے کاں، انچ یک عبادتے جوڑ کاں، انچ یک کارے کاں دین اسلام تہا کہ من آئی را سوج نہ داتا، آ عمل آئی قابل قبول نئے، آ رد کنگ بی۔ دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے گپانی سمجھگے و اشانی سرا عمل کنگے توفیق بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔